بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله صدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما دوشي فاللهم صل على سيدنا مولانا محمد وعلى ال سيدنا مولانا محمد وبارك وسلم اچھی آواز نال الصلاۃ والسلام علی محمد وعلی آل رسول اللہ نصرت ان تلقہ الصدفی اجامی تجیب مولا صلی و سلم دائما ابدا حبیبک خیر الخلق کلہم هو الحبیب الذی ترجا شفاعته لکل حول من الاحوال متحد منظم عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق اجمعين محبوب كريم صلى الله عليه وسلم در صدقہ اللہ کریم پورے علاقے تے رحمت نازل آمین جو دوران تقریر یا بعد وچ دعاواں منگائیں اللہ وہ بھی دے وے کہ جو نہ مانگ سکیے وہ بھی اللہ اپنے شایا نشا نبی پاک علیہ السلام فرمایا ان المساجد بیوت اللہ فی الارض یہ مسجداں دنیا دے اتے اللہ دے گھر ہیں حق المزور میزبان دا حق ہوندا ہے جو مہمان دی عزت ظاہر ہیں وہ مجبور ان شاء اللہ اج خالی کسے نوں نہ مرے ایک حدیث پاک وچ فرمایا ان المساجد بیوت اللہ فی الارض تضیع لاہل السماء کما تضیع النجوم لاہل الارض بڑی عظیم حدیث حضور فرماندے ہیں جویں زمین والے واسطے آسمان تو تارے چمکدے ہیں آسمان والے واسطے زمین تے انی مسیتاں چمکدے ہیں میں جتنی دیر بان ہے قرآن حدیث پیش بھائی محمد حنیف صاحب میرے قدیمی کرم فرما انہاں اپنی محبت دا اظہار کیتا ہے اللہ انہاں جزائے خیر دے وے ورنہ این دکھ دی نہیں بھائی مولوی بہر روے تھے وہ دے قصید دے شروع ہو جائے یہ انہاں اپنی شفقت فرمائی ہے مناسب نہیں ہوں بھائی اللہ آپ بھی جزائے خیر دے وے حضرت قبلہ قاری محمد آصف صاحب جو پاکیزہ جوانی والا نوجوان ستھرا ایمان انہاں حکم کیتا استاد عبدالرزاق صاحب میرا پرانا الحمدللہ شاگرد تے اس تھوڑے شاگرد بنان پایا سوردا بنایا سبحان اللہ انہاں ہی حکم کیتا تے میں ہن کوئی صرف وقت پاس کرن واسطے نہیں آیا کچھ جھولی وچ پاونا سبحان اللہ نبی پاک علیہ السلام فرمایا اذا رأیتم الرجل یعتاد الی المساجد فشہدوا له بالایمان حضور فرماتے ہیں جس بندے نو مسجد وچ آندا جاندا ویکھو او دے ایمان دی گواہی دے چھو سبحان اللہ تھوڑے بولیو کہ نہیں گھٹ تے نہیں ہمدی سبحان اللہ تے آئے پہلی واری ہے توجہ ہے تو ائی سبحان اللہ ایک حدیث پاک ایک سونے فرمایا ایتھے لوہے دل تے نقش کرن والی حدیث حضور فرماندے ہیں اذا اراد اللہ بقوم عاہدا نظر الی اہل مساجد
صرفن، اللہ دا جس لے جلال تے غضب چاند ہے کہ میں قوم نو عذاب دیواں گناہ دی وجہ تو، تو فرمایا جس لے مسجد وچ بیٹھ کے اللہ اللہ کرن والے بے دے دوویں نو بچا لے، سبحان اللہ، معلوم ہوا رب دے گھر وچ بان والا اتنا خوش نصیب تا ہے نا کہ جے دے صدقے ہن پورا چک سمجھ ہے کئی خوش نصیب پچھلی راتی آ کے اتنے تہجد پڑھتے ہیں انہوں نے صدقے آپ انجے دلے سبحان اللہ ہی تو سا تقریر سن بٹھڑے نو چٹی داڑی نال تاش کھیلتے شرم نہیں آتا آپ سبحان اللہ دیا کیوں گوکو پاؤں گا امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا شفاء القلوب ذکر اللہ، میں وعدہ کیتا ہے کہ میں جتنی مہربان ہے انشاءاللہ سونا قرآن تے سوتیاں دی سبحان اللہ، نبی پاک علیہ السلام فرمایا دل دیا مرضاں دا علاج نہیں شفا چاہتے ہو رب دا ذکر، سبحان اللہ، امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا الصلاۃ علی امحق الذنوب من الماء البارد لنار، حضور فرماندے ہیں ٹھڈے پانی نال اگ اتنی جلدی نہیں بجھدی جتنی جلدی میرے درود نال تواڈے گناہ مٹ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، تھوڑا جا فیصلہ ہی کیتی ہویا ہے بھئی ایک حضور دا غلام بانگ نال پڑے صلات کہ دعا مولا گھر پیا سڑدا پیا ہوئے بھئی میرا بس لگے تھے صلات پڑھنا لے تو فیر چکر ہم کہ جی ہن پوچھ لو تا دے جیڑا درود تے سڑدا پیا اے مومن نے جیڑا پڑھتا پیا اے اکے بدتی فیصلہ چھوڑ اوئے کمنو جیڑا درود تے سڑدا پیا منافق ہے مشتاق ہے جیڑا پڑھتا پیا مومن ہے عاشق رسول اچھی ہے امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا انھا دل قلوب تستو کما یستو الحدید، سونے فرمایا جی میں لوہے نو زنگ لگدا ہے دلاں نو بھی زنگ، سونے آ ریتی ملی تواڈی بولی اچ ریت مال رگڑے لے گیا لوہے دا زنگ دل دا زنگ تے سیائی کیویں رس، میرے کریم فرمایا ذکر اللہ والصلاۃ علی النبی وتلاوۃ القرآن، اللہ دا ذکر کر سونے دا درود پڑھ قرآن دی تلاوت کر تیرے دل دیا سیاہیاں لگ، معراج والا واقعہ رضوی صاحب اشارہ دیتا ہے لیکن ایک بڑا اوکھا واقعہ بندے پر رہتے ہو بڑا اوکھا واقعہ زمین تے الحمدللہ پر ٹر دے بندے مشاکی نے اللہ کرے سی اپنا ٹر دے سبحان اللہ اے اتا کوئی بندہ ٹرے ٹر سک سک نہیں ان کو دنیا دا علامہ میں طالب علم دا جواب تے دیوے جتھے ٹر سکیندا ہی معراج علی راتی اتھے تک ہلے اس براق تے سدرت المنتہا تو اگا لا مکان جتھے پیر رکھن دی تھا ہی کوئی نہیں اتھے آ جائے ٹر دا ایو ایک گل تا ملا کولو حل کراؤ آدھیں گی ہم جیسے تھے بیویاں بھی تھیں بچے بھی تھے شادیاں بھی کی اولاد بھی ہوئی کھاتے پیتے بھی تھے زمین پہ چلتے بھی تھے اور میں کہ کملو زمین تے ٹورن ڈٹھائی جتھے پیر رکھن دی تاری کوئی نہیں جڑا اتھے ٹورے سبحان اللہ وعدہ کیتا
ਜੇ ਮੈਂ ਟਾਈਮ ਦਿੱਤਾ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਚੋਲੀ ਚ ਕੁਛ ਪਾਵਾਂਗਾ। ਇਹ ਖਤੀਬ ਪਾਕਿਸਤਾਨ ਬਣਨਾ ਕੋਈ ਏਡਾ ਸੌਖਾ ਹੀ ਨਹੀਂ। ਅੱਗੇ ਇੱਕ ਕੇਸ ਦਾ ਮੈਂ ਭੋਗ ਹੋ ਗਿਆ, ਕੇਸ ਤਾਂ ਬੜੇ ਹੋਏ, ਤਕਰੀਬ ਦੇ ਇੱਕ ਕੇਸ ਦਾ ਮੈਂ ਭੋਗ ਹੋ ਗਿਆ, 4 ਲੱਖ ਰੁਪਇਆ ਲੱਗਿਆ, 3 ਸਾਲ ਭੋਗ ਹੋ ਗਿਆ, 2 ਸਾਲ ਦੀ ਸਜ਼ਾ ਹੋਈ ਹੈ ਦਹਿਸ਼ਤਗਰਦੀ ਦੇ ਰਤ। ਹੁਣ ਮੁੜ ਇੱਕ FIR ਗੱਡੀ ਚ ਰੱਖੀ ਬੈਠੀ, ਏਡਾ ਔਖਾ ਕੰਮ। ਲੇਕਿਨ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਰਮ ਹੀ ਰੱਖਣਾ। FIR ਅਗਲਿਆ 2 ਦੇ ਪਹਿਲੂ ਕੱਟੀ ਆ ਪੱਗਾਂ ਸਾਂ, 2 ਦੇ ਬਾਅਦ ਉਮੂਰੀ ਜ਼ਮਾਨਤ ਕਰਾ ਕੇ ਮੁੜ ਤਕਰੀਰ ਕਰਨ ਗਏ ਬੈਠੇ। ਗੋਲਾ ਖਲੋ ਰਵੇ ਮੇਲਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਘੋੜੇ ਨੂੰ ਅਗਲੇ ਸਿਖਾਈਂਦੇ 4 ਪੈਰਾਂ ਵਾਲਾ, 2 ਪੈਰਾਂ ਤੇ ਇੰਨੇ ਮਿੰਟ ਛਕੇ, 2 ਮਿੰਟ ਖਲੋ ਰਵੇ। ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਕਮਾਲ ਹੋ ਗਿਆ। ਮੈਂ ਕਿਤੇ ਸ਼ਰਮ ਤੇ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਜਿਹੜਾ 2 ਪੈਰਾਂ ਦੇ ਉੱਤੇ 4 ਪੈਰਾਂ ਵਾਲਾ ਜੱਟ ਵਾਸਤੇ ਖਲੋਤਾ ਹੈ, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ। ਤੇ ਜਿਸ ਰੱਬ ਤੈਨੂੰ ਹਮੇਸ਼ਾ ਸਿਹਤ ਨਾਲ 2 ਪੈਰਾਂ ਤੇ ਟੋਰਿਆ, ਉਹਦੀ ਵਰਗਾ ਝੁਕਦਾ ਹੀ ਨੂੰ। ਜਿਹੜੇ ਨਿਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਉਹ ਪੁਰਾਣੀ ਗੱਲ, ਪਹਿਲਾਂ ਹੀ ਤਾਂ ਇਹੋ ਨੱਕ ਵਧੇ। ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਨਿਮਾਜ਼ ਵਿੱਚ ਨੱਕ ਰਗੜੇ ਨੇ ਨਾ, ਤੇ ਸੁਭਾਨ ਰੱਬੀ ਅਲਾ ਨੇ ਬੇਨਿਆਜ਼ ਫਰਮਾਉਂਦਾ ਉਸੇ ਪਿਆਰੇ ਫਰਿਸ਼ਤੇ ਹੋ, ਮੇਰਾ ਬੰਦਾ ਲਈ ਤਾਂ ਨੱਕ ਵਧਾਈ, ਉਹੀ ਰਗੜੀ ਬੈਠਾ ਜੋ ਮੰਗਦਾ ਤੇ ਉਹ ਖਾਣਾ। ਤੇ ਤੁਸਾਂ ਜਾ ਕੇ ਐਡੇ ਸਿਆਣੇ ਹੋ, ਨੱਕ ਲੱਗਣਾ ਨਾ ਲਾਈ ਦੇ, ਆਪਾਂ ਨਿਮਾਜ਼ ਦੇ ਥੱਲੇ ਨੱਕ ਲੱਗਣ ਹੀ ਨਹੀਂ ਦੇ, ਸਜਦੇ ਚ ਨੱਕ ਨਾ ਲੱਗੇ, ਸਜਦਾ ਹੁੰਦਾ ਹੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਨਮਾਜ਼ ਦੇ ਮਸਲੇ ਸਿੱਖੀ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਹੀ ਅਗਰ ਕਿੱਦਾਂ ਹੀ ਸੁਣਦੀਆਂ ਬੈਠੀਆਂ, ਤੇ ਇਹ ਤਾਂ ਏਡੀਆਂ ਕਰਮਾਂ ਵਾਲੀਆਂ, ਬਈ ਇੰਨਾ ਸਮਝਿਆ ਬਈ ਨਿਮਾਜ਼ ਦਾ ਲੱਥੀਆਂ ਹੀ ਮਰਦਾਂ ਵਾਸਤੇ। ਇਸ਼ਾ ਦੇ 4 ਰਕਾਤਾਂ ਦੀ ਨੀਅਤ ਬੰਨੀ ਨੀ, 1 ਅੱਧੀ ਰਕਾਤ ਤੱਕ ਖਲੋ ਕੇ ਪੜ੍ਹਦੇ ਉਹ ਡੱਠੀਆਂ ਜੇ ਉੱਠੀ ਵਣ ਦਿੰਦਾ। ਹਾਲਾਂਕਿ ਮਸਾਦੇ ਦੇ ਮਸਲੇ ਸਮਝਾ ਰਹੇ, ਜਿਵੇਂ ਮਰਦ ਵਾਸਤੇ ਨਮਾਜ਼ ਖਲੋਣਾ ਫਰਜ਼ ਹੈ ਹਰ ਰਕਾਤ ਵਿੱਚ, ਔਰਤ ਵਾਸਤੇ ਵੀ ਹਰ ਰਕਾਤ ਵਿੱਚ ਇੰਨੇ ਖਲੋਣਾ। ਤਵੱਜੋ ਜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹੀ ਮੈਂ ਗੱਲਾਂ ਕਰਨੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹੁਣ ਅੱਗੇ ਸ਼ਹਿਰਾਂ ਚ ਆਈ, ਹੁਣ ਇਹ ਵਬਾ ਦਿਹਾਤਾਂ ਚ ਵੜ ਗਈ, ਭਾਈ ਹੋਟਲਾਂ ਦੇ ਉੱਤੇ ਆਪ ਤਾਂ ਜਨਾਬ ਮਟਨ ਕੜਾਈ ਤੇ ਜਨਾਬ ਕੇ ਮੱਛੀਆਂ ਤੇ ਤਿੱਤਰ ਤੇ ਮੁਰ ਤੇ ਬਟੇਰ ਘਰ ਉਹ ਆਲੂ ਮਟਰ ਤੇ ਔਲਾਦ ਵੀ ਤੈਨੂੰ ਸਾਰਾ ਕੁਝ ਦੇਤੀ ਗਈ। ਭਾਈ ਬਾਬਾ ਸਾਡੇ ਨਾਲ ਕੀ ਪਿਆ ਕਰਦਾ, ਤੇ ਜਿੱਦਾਂ ਤੂੰ ਬੁੱਢੜਾ ਹੋਇਆ ਨਾ, ਇੰਨਾ ਹੀ ਨਹੀਂ ਨਾਲ ਇੰਨੇ ਕਰਨੀ। ਮੈਂ ਹਦੀਸ ਬਾਤ ਪੜ੍ਹਨ ਚਾਹੂੰ, ਮੇਰੇ ਗੱਲ ਕੁਛ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹ ਸਲਾਮ ਫਰਮਾਇਆ, ਜੋ ਖੁਦ ਖਾਂਦੇ ਹੋ ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਤੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਉਹ ਖਵਾਓ, ਜੋ ਖੁਦ ਪਹਿਨਦੇ ਹੋ ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਵੀ ਉਹ ਹੋ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸੋਹਣੇ ਗੁਰਮਾ ਜੀ ਰੱਬ ਸ਼ਾਨਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨਹੀਂ ਤੇ ਮੁਰ ਫਰਕ ਨਾ ਕਰ। ਉਹ ਕੀ ਹੋ ਜਿਆ ਪਿਓ ਜਿਹੜਾ ਸੱਕੀ ਔਲਾਦ ਨਾਲ ਹੀ ਫਰਕ ਕਰ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਇਹ ਗੱਲਾਂ ਤੁਹਾਨੂੰ ਬਿਲਕੁਲ ਪਤਾ ਚੰਗੀਆਂ ਨਹੀਂ ਲੱਗੀਆਂ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਤਕਰੀਰ ਦੇ ਵਿੱਚ 3 ਹਿੱਸਾ ਹੀ ਉਹ ਰੱਖਣਾ ਹੈ ਕਿ ਹੋ ਸਕਦਾ ਕੋਈ ਨੌਜਵਾਨ ਸਮੇਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਮੈਂ ਨਾ ਜਿਵੇਂ ਅੱਜ ਕੱਲ ਗੁਨਾਹ ਢੇਰ ਇੰਨਾ, ਤੌਬਾ ਹੀ ਪਾਉ, ਛੋਟੀ ਗਲਤੀ ਕੀਤੀ ਅੱਲਾ ਸਾਈਆ ਮੇਰੀ ਤੌਬਾ, ਮੁੜ ਕੋ ਛੋਟੀ ਮੋਟੀ ਗਲਤੀ ਅੱਲਾ ਸਾਈਆ ਮੇਰੀ ਤੌਬਾ ਤੌਬਾ। ਲੇਕਿਨ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਕਿ ਤੌਬਾ ਸੇ ਮਰਦੇ ਬਹੁਤ, ਤੂੰ ਤੌਬਾ ਕੀਤੀ ਵਧਾਈ ਤੇ ਮੋਬਾਈਲ ਦੇ ਵਿੱਚ ਕੰਜਰੀਆਂ ਦੇ ਨੰਬਰ ਹੀ ਉਹੇ ਹੈ, ਮੈਸੇਜ ਵੀ ਗੰਦੇ ਉਹੇ ਹੈ, ਇਸ ਮੋਬਾਈਲ ਦੇ ਅੰਦਰ ਕੰਜਰੀਆਂ ਦੀਆਂ ਤਸਵੀਰਾਂ ਹੀ ਉਹੇ ਹਨ, ਸ਼ਰਾਬੀਆਂ ਜ਼ਾਨੀਆਂ ਕੋਲ ਬਾਂਦਾ ਹੀ ਉਹੇ ਗੋੜਾ ਦਾ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਤੌਬਾ।
کنجریاں دے فوٹو کڈ چا بوریاں دی یاری وچ فجر دی نماز یا زور دی پڑھ کے اگر ونیو تے چوک وچ کوئی شرابی بیٹھے ہو تو سہی رلے بہ جاؤ تو کیڑا فرق کیا پڑتا ہے تے جے پائے گیا پولیس دا چھاپا تو تسی نال تنگی سی تو سکنا ہے یہ سائی صاحب میں پوچھو میاں فیاض کول آسے بھائی کو پوچھو میں ہنے او دے مگر زور پڑھ کے پیا ہوں انہوں نے گھڑا پاڑ آیا اسے پر بیٹھا کی تکی یہ این بھی سمجھنا آگے تو آپ آسانو سمجھائی دے ہو بھائی دولے نال پیلا رلے آجے لانگ نہ وٹا آئے اس کا آتا سبحان اللہ میں ہاتھ جڑے سن کوئی اگر سگریٹ بھرمی پیندا ہے نا تو او دے کولو سگریٹ بھی لے کے نہ پیوے مت نشے تے نہ جی کہ جے خدا نہ خواستہ نشے تے لگ گیا تو مور پورا گھر اجڑ گیا جس ماں نو بن کے کوئی دسے کہ تیرا پتر شراب دے نشے چ نالیے چڑھتا پیا ماں دا کلیجہ ڈلی نہیں شیطان بے ایمان تا صرف تیرے ذہن یا دل وچ گندا خیال پا کے ٹر گیا اگو مکالا تئی ہے یار ملیں دے مڈو مڈا اینا تیری شراب ہی مفت پی مامنی تے جدا تیر چسکا پے اونے مڑ تیرے گھروں چوریاں کرا کے تیر کول پی سبحان ایک حدیث پاک پڑھن سبحان امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا من کان یؤمن باللہ والیوم الاخر لم یقود علی مائدت شرب علی الخمر سرکار فرمایا جڑے دسترخوان دے اوتے شراب پیوی وے اوتے بے ایمان تا بیٹھ سکدا میرا غلام کدے نہیں بے ایک تارے مائی دو تر حدیث پڑھی ایک بھائی بیٹھا مہینہ تھا جڑی پچھلی پیتی منہ میں کو مو اگلی تو چا چھوڑ بھائی نہ پیسا انشاءاللہ پچھلی ماں تے کو معاف کروا بے نیاز ارشاد فرمایا تا من تاب و آمن و عمل صالحا فاولئک یبدل اللہ سیئاتهم حسنا مالک فرماندا ہے توبہ کر لا اعمال صالحہ کر
میں اتنا کریم ہوں صرف گناہ نہ مٹا سن گناواں دے بدلے نیکیاں لکھ جیدی سبحان اللہ دی آواز اچھی اونوں اسے ساتھ چھوٹی تو پہلو پہلو پانچ کلے بوئیں دے ڈھائی جاؤں کنی تو میرے رب دا ساتھ اپنے رضا کیا بھائی آسے بھی آ میں اگرے دیکھ پر کیلے چڑھ کے جاسے میں تو اچھے ہی آکھیا میں آکھا میں او سبحان اللہ خامنے راتی ستے پائے بھی پھل دے پائے او تے تو آنے موں جو سبحان اللہ ہی میں خوش ہو میں جو ملاد دی محفل دیا نیندر جی رب دے ذکر موجود چشتی صاحب مکھدی جنہیں حضور پاک میراج دے گئے مکھدیا گئے جنہیں اسمان ایک دروازے تہین کوئی نہ وہ لگ گیا کتھو جتا کی میری زبان ہے پر گلہ ایڈیاں ڈوب ہی ہیں جو دعا دس میں کہہ جی اسمان ایک دروازے کوئی نہیں تو میں تو کملو جا بندہ حضرت موسیٰ علیہ السلام دی قوم دے اتے تھی امت دے اتے جیڑے جنتی کیوں بھننے ہوئے بٹے رہے تھے حلوہ لتھا ہا او کیڑی موری کیوں لتھا بے نیاز فرما دا وانزلنا علیکم المن والسلوہ مالی جی جس دروازے چوں کلیم اللہ پاک دی امت جنت چوں حلوے تے بٹیرے آ سکدے ن اس تو اعلی دروازے چوں میرا کملی والا جا بھی سکدا ہے واپس گھر نکاح علی بی بی ناز نہیں بلندا او چپ رہے باقی سبحان اللہ ہوں تو بھاویں گھرو لڑے ودلی اتنے سبحان میں کوئی مذاق نہیں کیتا خیرات پہ منگنا کیا نبی پاک علیہ السلام فرمایا ترائے دیں تو زیادہ مومن پیران نال بولنا نہ چھڑے آئے جو حضور فرمایا مومن نال ترائے دیں تو زیادہ بولنا نہ چھوڑے تے تو نکاح علی نال دو مہینے تو منہ بٹائی تے او ہی کرم والیاں ساڈے پاس ایڈیاں جدو لینی بب مخنکار والے نو منا او چا الٹا او اتلا پھوڑ تو تو کوڑ دے ون جوامن چھپ بھی لئی سبحان اللہ کرم والی سر دا تاج ای تیری تے اتنے تے نماز ہی اتنے نہیں چڑھنے جتنے تے کھالا دا راضی نہ ہو سبحان اللہ میں حدیث پڑھی سبحان اللہ اللہ نے جی قرآن حدیث امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا من اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا والطفهم باهلی حضور فرمایا کامل مومن ہوئے جے دیا عادتیں چنگیاں ہوویں گھر والی نال ہی چنگا سبحان اللہ ایک اور حدیث سبحان اللہ بڑا مضمون ضروری ہے گھر بگڑ دے پہ نوجوان نوجوان پتہ نہیں کتنی چاہتا نال والدین شادی کر دیں مہینہ ڈیڑھ دو اس کے بعد کٹھیاں ترائے طلاق ٹھوکی بیٹھا ہے لیکن او دا نقصان کی ہوندا ہے کہ اے دا گھر تا اجڑے اجڑے ہا اے دے بدلے جڑیاں ترائے چار ترولے حصے دے رشتے ہوئے پیان او چار کاری اجڑ گئے اے مسوم دیاں بدعاواں تیرے مگر ان سکھ کدا ہوئے چار گھراں دے جو مسوم بچے اجڑنے انہاں دی زندگی خار ہوئی تو ایک نوجوان نے غلط نمبر ملا کے گھر برباد کیتا ہے کو حیا کر چشتی تادہ اگر غصہ چڑے کنٹرول نہ کر سکے میرے نبی پاک فرمایا وضو کر چھڈ دو لیکن میں تو تواڈے صدقے جاواں عام تا عام بندے رہ جڑے پرے دے بندے ہوندے او یا چشتی صاحب جی جنے طلاق چھوڑ دتی ہے دو ماری تے طلاق دا لفظ کٹ بیٹھا منہ چوں تری واری کڈھیندا پیا اے دی بہن جلدی جلدی منہ کھول مسئلہ ہی
پوچھنا تے جھوٹ ہی بولنا، یہ شریعت دا مسئلہ پوچھڑ بیٹھا ہے تے جھوٹ بول کے تو جانا ہے بھائی گالی آباد ہو ونجے تے جو کچھ گناہ سزا پوے سے مولا مفتی تے کنٹرول کر۔ نبی پاک علیہ السلام فرمایا کسے پہلوان دی کانڈ لامنا اے پروانی نہیں، غصے دے وقت اپنے اُتے کنٹرول کرن دا نام جماں مردی ہو۔ غصے دے کتنے گھر بگاڑے، چھوٹی چھوٹی گل تے قتل کیتی غلط ہے۔ ہن تک کئی اے ہو جے کتے آ گئے جڑے ماواں نوں لترن۔ کئی تے ایہ جے بدبخت نے اللہ محفوظ فرماوے، دعا کراں میاں جی یاری آئی تھے لمبر تروڑ گئی ہے، دعا کرو۔ شرم کر اس تال ہے، اج دوئے دی دھی بہن دی عزت نال کھیڈے ہیں، چشتی دے سیدھے لفظ آندے ہیں، اگر غلط نمبر ملا کے کسی دی عزت تے ڈاکہ مارے گئی، تینوں ڈنگی ہوئی پلیت بیوی مل سی، پاک دامن بیوی کدے نہیں۔ سبحان اللہ، رات کے کالج وچ بیٹھے مسجد وچ بیٹھے، جے تینوں سمجھ نہ آوے تے میں قرآن چ۔ سبحان اللہ، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات، سبحان اللہ، الطیبات للطیبین والطیبون للطیبات۔ اللہ پاک فرماندا ہے پلیت عورتاں پلیت مرداں واسطے، پلیت مرد پلیت عورتاں واسطے، پاک عورتاں پاک مرداں واسطے، پاک مرد پاک عورتاں واسطے۔ فیصلہ تواڈے تے سندے سیاںے بیٹھے، اج تو کسے دی عزت تے ڈاکا مار کے خبیث تے پلیت بنے تے چاویں تینوں پاک دامن بیوی ملے، قرآن دا خلاف کدے نہیں ہو سکدا۔ چشتی دی جھولی اچ خیرات پا، اے موبائل وی پاکیزہ کر، جوانی وی پاکیزہ کر، انشاءاللہ بیوی وی حسین و جمیل پاک دامن مل سی، مرسے بعد اچ نبی پاک دی زیارت پہ۔ پڑھا چاہے شیر مائی پڑھا چاہے، سبحان اللہ، سونا پڑھا۔ فرمایا پاک ہوے تے اے پاک وی ملدا، سبحان اللہ، بنا پاکا پاک نہ ملدا، اے سارے جسم دے دھوڑ کوئی دنیا دا علامہ دا جواب نہیں دے۔ پہاڑ دے اوپر تجلی پئی، پہاڑ ریزا ریزا ہو، موسیٰ پاک بے ہوش نہیں ہوئے کیونکہ نبی کدے بھی بے ہوش نہیں ہوئے، ہوش رفت ضرور ہو۔ ہوش رفت ضرور ہوئے کیویں؟ کہ موسیٰ علیہ السلام دی ہوش مبارک رب دے انوار و تجلیات دے اندر مستقر۔ میں قسم خدا دی چا کے آنا نبی کدے بے ہوش نہیں، اللہ دے باہر توحید دی مستخرا۔ ہن جڑی گل میں کرنی ہے، عالماں کول پوچھو کسے مسئلے دا فکر دا لے۔ اللہ پاک نے اپنا دست قدرت جویں اودے شایا نشان ہے نبی پاک دی کانڈ مبارک تے رکھیا۔ حضور فرماندے فوجت تو برد انا ملے ہی بین صد جیا، اللہ دے ہتھاں دی ٹھنڈک مینوں سینے چ محسوس ہوئی۔ 0368-95-065 میرا نمبر ہے، دنیا دے کسے خطے تے کوئی ملا ملا سی نہیں سنے میرے نال گل کرے، کیا اُتے پہاڑ ہے اِتے بظاہر انسان ہے اُتے تجلی ہے اِتے رب دا ید قدرت ہے، او پہاڑ سڑ گیا ایتھے نبی پاک۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ
کوئی علامہ دسے کہ پہاڑ ریزہ ریزہ نبی دے سینے ٹھنڈ کیوں تیرے علامے لکھی بیٹھے کیا اور مٹی آئی سر گئی نبی نور آئی سبحان اللہ سبحان اللہ کون کچھ کرے جا تھلیا میرا سبحان اللہ سینے دا جو سبحان اللہ ہن وہ ٹاکی گل جڑا میرا ہاتھ ہے تے حالی اس تو بھی اعلی دو چار گلاں میں سچے موتی تواڈے دا مری سبحان اللہ اے حالانکہ اگلے دن میں فرمائش ہوئی ہے شیخ خودرے بڑی محفل نات آئی فرحان قادری آیا ہوئی ایک بابا دیکھو تقریر میری آئی انہوں نے بڑی فرمائش کی تھی میں انہوں نے واقعہ نہیں سنایا تو انہوں بغیر فرمائش دیتے ہیں سبحان اللہ مولا علی پاک تقریر کرن بیٹھے ایک بندہ اٹھی کھلو پیر علی تقریر پیچھے کرے آئے پہلے دسو ایک مسئلہ میں پوچھنا ہے میرے پیر فرما پوچھ کہ دسو بھائی اگر کتا بکری نال ملاپ چکرے وہ دے ملاپ نال بکری جو بچہ جام پاوے تو دسو بھلا او بچہ حلال ہے یا حرام ہے بکری دا بچہ ہے یا کتے دا بچہ ہے آپ فرمایا یہ کوئی اوکھا مسئلہ ہے کہ دسو آپ فرمایا جڑا کتے دے ملاپ نال بکری جو بچہ جامے ہے انہوں پانی پیواؤ اگر وہ زبان نال پانی لگن لگ ونجے تو کتے دا بچہ ہے کیونکہ کتا پانی لگیندا ہے تے جے بکری طرح سیدھا پی ونجے تو وہ بکری دا بچہ ہے وہ کئی مولوی ملکی بندے مولوی کو مسئلہ نہیں پوچھ کے انہیں اڑنگیاں مرے دے اس کو پیر علی اسوں پانی پیوایا ہے کدی پی لیں گے کدی لگ لیں اگر گاہ کھا لے تو بکری کا بچہ نہ کھاوے تو کتے کا بچہ کیونکہ کتے گاہ نہیں کھاندے او پیر علی اساں نو گاہ گتی ہے کبھی کھا لیندا ہی کبھی بھوک فرما دیو جو مسئلہ ہے تو موڑ این چکر ہو بیکھو بھائی گاہ کھاون تو بعد اگالی کریں گے منہ ہلاوے تب بکری کا بچہ ہے اگالی نہ کرے تو کتے اس کو پیر علی کبھی منہ ہلا لیں گے کبھی گم ہلا لیں گے فرما دی جو مسئلہ تے موڑی نہیں کرو پے او دیاں بان نہ ویکھو اگر پچھلے پیراں دے اوپر پے تے کتے دا بچہ کیونکہ کتا پچھلے پیراں دے باندا ہے تے جے اگلے پیراں تے پے تے موڑ بکری دا بچہ کیونکہ بکری اگلے پیر او سکو پیر علی کدی پچھلے پیراں دے باندا ہے فرما دی ایڈی اوکھی پھاتھی ودی ہے موڑ نو کو چھوڑو کوہن تو بعد او دا پیٹ چاک کرو جے کلیاں آندرا نکلن تے کتے دا بچہ جے نال او جلی وی ہووے تے موڑ بکری دا ہوں آپ وہ جواب دیتا ہوں چپ کی آخے جو کئی باری کوئی ایسے کسی آندر نظر کیا سبحان اللہ سبحان اللہ پانی آ رہا ہے
جڑے جبریل حضور نو راہ دسیندا ودائی میں کہ تم راہ چوں موڑ کیوں آئے اچھا چلو اے تے وڈے عالم دی گل ہے میں شادی گل چکراں کوئی دنیا دا عالم دسے کہ حضور سدرۃ المنتہا تو اگاں لگ دے ہویا جبریل نو آکھیا ہوے بھائی نال تنوں دور دا دس تسے اگاں ونجن کیڑے پاس سبحان اللہ الٹا جبریل چھولی پھیلائی کہ ہن عالم نو نظر اہل علم یا صلی اللہ تعالی ان ابسط جناح حی علی الصراط لامتک حتا یجود سونے اتنے جانا پیا جتنے اج تک نہ کوئی پہنچیا نہ پہنچ سکتا ہے میں جبریل دی عرضی لئی ون کہ رب سونا جدوں قیامت والے دن تہاڈی امت نو پر صراط تو گزارے مینو اجازت چاہے وے میں نورانی پر بچھاواں تہاڈی امت میرے پراں تو لگ لیکن اتھوں تک تہاڈی گل سنی ہوئی حدیث پاک میں اگلا جملہ دیونا ہے زندگی بھر چشتی نو دعا دسو اللہ پاک فرمائے میرے محبوب تہاڈی عرضی آئی میں محبوباں دی اکھی نہیں ٹالی ضرور جبریل نو اجازت دسا جڑی تلوار تو زیادہ تیز تے وال تو باریک پر سرا تے او دے اوتے پر وچھاوے پر لگن اسے نو دسا جڑا تیری آل دا وی غلام ہوے تیرے صحابہ مہربانی کرو میری حاضری جو ہے میں جھولی جھولی پاؤ سب تو بڑی گل یہ جو گھر نو گھر سبحان اللہ کیا پروگرام ہے بھائی آپ حلوے ماں نے زردے پھلا تے پھرنیا تے اما دا ٹکر ہوا جا تے کی تے ایڈے بے وقوف ہے نہیں نا میں آکھے کو اما دی خدمت کی کہنے اما بھاؤ دے حصے گئی تھی میں کہ تو تواڈے حصے توجہ ہے سبحان اللہ حدیث پڑھا جا سچی نبی پاک علیہ السلام فرمایا برو آباکم تبرو ابناکم آج تساں اپنے ماں پیو دی خدمت کرو تہاڈی اولاد تہاڈی خدمت آج اگر ماں باپ نو دھکے دے ایڈا گندا ہو گیا کہ یارہ دی شادیاں دے اتے دادا آزاد دی کار کی رہتے کریں بی بی ہزار روپیہ یار دے اتے ویلا سکتے ہیں ہم دی دوائی جو گا پانچ سال کوئی وہ پرانی گل بھائی نیوار کو کئی باری سنی اس نے پر میری اپنی چاس کیا پیو دی کول خانی تے پنجی دے گا ٹھوکی کھلوتے ہیں مگر کیوں جڑے بابے دی کان پچھڑے دے پئے ہیں میں کہ منہ تے چنگا پچھانے جڑے کیویں میں کہ زندگی اچ پیو نو 500 دوائی تے نہیں دیندا مرن تو بعد پنجی دے گا ٹھوکی بشک چار پنج دے گا خیرات کریں 20 دے گا 80,000 بندا ہے اج چکر 40 دا اج بھی چکر پیو دی تلی تے رکھ بابا تینو یا اما نو لوڑ پوے منگدا نہ سبحان اللہ اور اگلی گل بات میں راج پاک سبحان اللہ سدرا تو اگاں یہ ان گل ایسی جی سمجھ تنا سی لیکن چس سبحان اللہ سبحان اللہ جی بس سبحان اللہ سدرا تو اگاں ہے دائرہ وجود سدرا تک ہے دائرہ امکان ممکن دی حد سدرۃ المنتہا جبریل تے فرشتے نوری ہیں میری طرح ہن غور کرے نوری فرشتے مکان دے محتاج نہیں تے مکان وچ محدود بھی نہیں جتھے چاہن پہنچ سکدے ہیں لیکن اس دے باوجود بھی کہ نوری فرشتہ کسے حد وچ نہیں مت وی جبریل نوریاں دا سردار بھی سدرا توڑا نہیں لگ سکیا حضور فرما اگا ٹور سونیا میرے پر سر دن سرکار فرما جتھے تیرے نورانی پر سر دن اتھے میں محمد پاک دی پگڑی نہیں سن دی چول نہیں سن نعرہ
تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. اور ایک مولویاں دا اعتراض، جی قرآن شریف میں آ گیا ہے لا تدرک الابصار، اللہ کو تو کوئی آنکھ دیکھ ہی نہیں سکتی. تو جب قرآن میں آ گیا کہ اللہ کو کوئی آنکھ نہیں دیکھ سکتی تو آپ کیسے کہتے ہو کہ حضور نے اللہ کا دیدار کیا؟ میں کہ کملو، حدیث سمجھ واسطے بھی چاہیے کسی ولی دے قدم چوم، قرآن سمجھن واسطے بھی چاہیے کسی کامل دے ہاتھ کے ہاتھ دے، یعنی مطور جا سمجھا. مکہ الحمدللہ ڈاٹا سمجھاوا غزالی یہ زمان علامہ سید احمد سید شاہ صاحب کاظمی رحمت اللہ تعالی، آپ فرماتے ہیں لا تدرک الابصار دا اے مانا نہیں کہ اللہ نے کوئی اکھ ویکھ نہیں سکتی، بلکہ اے مانا ہے کہ اللہ نے کوئی اکھ انج ویکھے کہ اللہ او دی اکھ وچ محدود ہو ونجے، جی میں تساں میری اکھ وچ حدود اربع وچ بیٹھے ہو محدود ہو. فرمایا انج رب نو کوئی اکھ نہیں ویکھ سکتی کہ اللہ او دی اکھ وچ محیط ہو ونجے، حد وچ آ ونجے، اور لا محدود حد وچ آ نہیں سکدا. فرماندے نے اس آیت وچ تا حضور دی ہور عظمت پئی ثابت ہوندی ہے، کیا کہ اللہ دے جلویاں دی حد کوئی نہیں نبی دی نظر دی. ایک مسئلہ میں کڈیا جڑا کلیجہ ٹھار رہا، سات زمین تے سات آسمان اے 14 طبق اے محدود ہیں. مولوی کا جو معذلت رکھنا چاہ کے نبی دا علم تو لیندے، باہو پاک فرمان دین 14 طبق دل دے اندر تمبو وانگن تونے، فرمان دین سات زمین تے سات آسمان ولی نو انج نظر آمدے جی میں تینو شان آنا تے تمبو نظر آنا. ہن میں پوچھنا کیا یہ 14 طبق محدود ہیں؟ اللہ دی ذات لا محدود ہے. ملا جی جی دی نظر لا محدود ویکھ رہی ہے، او دی نظر محدود نو ویکھ رہی ہے. کائنات دا کوئی ذرہ ایسا نہیں جڑا محبوب دی نظر تو لکی ہوئے ہو. ایک حدیث میں آج جمعے چ پڑھی ہے، او پڑھا جا سبحان اللہ آنکھ کھول کر سبحان اللہ، اونچی آواز سبحان اللہ، سینے نہ جو سبحان اللہ، یہ دی آواز اونچی ہو دی کپا ڈھیر ہو سبحان اللہ، پکا نمازی بن جا سبحان اللہ، پورا بولے سچ بولے سبحان اللہ. اور گل پلے بندے غار ثور حضور ہجرت کر کے مکے پاک وچ مدینہ طیبہ جا رہے ہیں، اس غار دے اندر سونا ترائے دیں جلوہ فروز رہا. الحمدللہ اساں دو واری اس غار وچ حاضری، اس غار دے اندر نبی پاک علیہ السلام فرمایا، ابو بکر پاک جی حضور فرمایا میرے غلام، یہ ذرا توجہ کرے سو سمجھا، میں یہ نہیں ویکھیا جی سادہ مجمع یہ صرف جٹ میرے بھرا بیٹھے، میں اہل علم اور تواڈے جٹاں دی اعلی عقل تے فراست دے مطابق سچے ہوتی سبحان اللہ. چنانچہ نبی پاک علیہ السلام فرمایا، پاک ابو بکر پاک جی جو فرمایا میرا غلام جعفر تیار اپنے بال بچیاں نال ہجرت کر کے حبشہ دی طرف جا رہے ہیں، جس بیڑی ہے تو سوار ہے کتھے غار وچ بہ کے مینوں وہ بیڑی نظر آئے سبحان اللہ. ہن کلیجہ ٹھک سی صدیق پاک فوراً آرچہ کیتا، کریم جو ہوئے ہوئے آپ ویکھو تے میں نہ ویکھا، مہربانی کرو بیڑی مینوں ہی وکھاؤ. میرا دل تے انج کریندا ہے بھائی بھائی کوئی ایک کیس تو اور نہ لوا لو سبحان اللہ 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 اور پلے بان میرے جملے پاک صدیق پاک پیار کر دے سونے آنجے غار جبائے کے دریائی ویکھ رہے ہو، حبشے دا ملکی ویکھ رہے ہو، دریا دے وچ ترتی ہوئی بیڑی ویکھ رہے ہو، بیڑی دے وچ بمڑا لے اپنے غلاماں نو اور راندے آلو یال نو ویکھ رہے ہو، مینوں ہی دکھاؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فوراً صدیق پاک دی اکھ تے ہاتھ پھیرے، آدھے حضور جو ہاتھ ہٹائے پردے اٹھی گئے، حبشہ دا
ملک ہی نکلنا دریا ہی نکلنا بیڑی نہیں نکلنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری معلوم ہویا ساری کائنات نو صرف خود نہیں ویندے جس غلام دی نظر تے ہاتھ چا پھیرا نوں وی کائنات نو کیا وجہ توجہ کرے سو تے سبحان اللہ کیا وجہ مولا دی کرم اللہ جل کریم دی پاک ذات اے گل پلے بنے سبحان اللہ لوکا تے جی تو ساتھ مولا علی مشکل کشا ہے اپڑ کیویں دی میں کہ تے تو علامہ قدر دا بنے جڑے کیویں میں کہ آصف بن برخیا سلیمان پاک دی امت دا ولی ایک مہینہ جاون درا ایک مہینہ آون درا ستویں کمرے وچ بلقیس دا تخت بند پیا ہے اللہ دے نبی دے صحابی نے اٹھائی پائے کے ہاتھ لمبا کر کے چا لیا اے قران دی روح نال اگر سلیمان پاک دی امت دا ولی ہزاراں میل تو تخت چا سکدا ہے تے حضور فرمایا علماء امت دی کم بھی جائے بنی اسرائیل جڑے کم بنی اسرائیل دے نبیاں کیتے ہیں میری امت دے ولی بھی کتاب میں خود پڑھیا کوئی سنی ہوئی کلام کا ثواب نہیں بخشے گا میں آپ پڑھے چنانچہ آپ فرما دے کہ حضرت سلمان فارسی آپ مدائن دے گورنر ہن اور مدائن مدینے پاک تو 1000 میل دور ہے انہاں وصیت کیتی ہے کہ مینوں غسل دے وے تے سونا علی اپنے ہتھاں نال مولا علی پاک نو عرض کیتا گیا کہ حضور سلمان پاک دا وصال ہو گیا غسل واسطے ٹرو راتوں رات مولا علی پاک عشاء پڑھ کے اٹھے گئے تے انہاں نو غسل دے کے فجر دی نماز مدینے پاک اللہ پاک فرماندا ہے خدوہا شاہ ورواہا شاہ کہ سلیمان علیہ السلام دی صبح آخری گل کر رہے ہیں یہ بے سن دے تو میں چھوئی بات میں بندہ ذوق دا کہ میرا ضمیر مطمئن ہے جو میں تواڑی جھولی کچھ نہ کچھ پائی بیٹھا سلیمان پاک دی صبح بھی ایک مہینے دی قرآن پہ آتا ہے ورواہ شہر نہ دی شام بھی ایک مہینے کی میں کہ ملک شام تو لے کے یمن تک ایک مہینے دا راہ پیدل ہے جاون دا ایک مہینہ آمن دا آپ فجر دی نماز پڑھ کے سلیمان علیہ السلام فجر دی نماز پڑھ کے تخت اتے سواروں میں نا تخت آپ نے اڈاویا آپ زور دی نماز تو پہلو ملک یمن وچ اپنے نا قیلولا فرماوے نا زور پڑھے نا مغرب موڑ واپسی آ کے دمشق دے اندر میں قرآن پیش کی تھی بھائی جانتے میں انہیں حدیث پڑھی ہے کہ اللہ پاک توجہ ہے یار محبوب اللہ پاک کے محبوب فرما جڑے کم بنی اسرائیل دے نبیاں کیتے ہیں میری امت دے ولی بھی کرے سن تے جے حضرت سلیمان پاک قرآن دی روح نال ایک مہینہ آمن جاون دا رستہ دیہاڑی وچ کر سکدا ہے تا حضور علی پاک جا بھی نعرہ تکبیر نعرہ سینے دا زور اللہ کرے گرمیاں خیر دیا گزرے آمدیاں پہ گرمیاں تسا جسے پٹھے وٹن بہن دیا بہنا ہی نال وٹنیاں یا ٹورا مڑ مجھے چھکی آونی ایتھے آ کھلارنی نا دی بہن وٹائی بیٹھی پٹ کٹی بیٹھائی پتہ نہیں پٹھے ڈھیر وٹین دے شرم و حیا دا پیکر بن گیا ہور تو ہور رہا گھر دے اندر باقاعدہ ہون تو
تقریباً غریب تو غریب بھی سادہ پیرا بھی گھر دے اندر کم از کم واش روم باتھ روم وغیرہ ہوندے لیکن وقت دی سستی ایڈی بھائی سوانی دے سیر تو پتلا دیا پوچھوں لامنا ماج جبن نا کھاڈا این شین دے درمیان اٹھائیں بائے کے نامن دیا بھائی نا میری ہمیں کیلے پوچھوں الٹا موڑا آخنا میاں جی کوئی تعویذ دے وا کیوں ہے تے پتہ نہیں لگدا کیڑے گناہ نو بدھی گئے کنجریاں دے نانا سی تیرے کھا موبائلاں دیاں تاراں کنا چ لا کے کنجریاں دے گانے تو سنے شرم و حیا تو پیدا لی تو ہو ونی لوکاں دے عزتاں دے ڈاکے تو مارے الٹا موڑا کے کیڑا گناہ پتہ نہیں بدھی گئے میں کہ ہن رہ کیڑا گیا چلو جواناں نوں تے حالی چلو کچھ نہ کچھ ودی پٹھڑیاں دے حال ویکھو میں ایک نوں آ کے مکھ کوئی نماز دا ترلا کر ہوا جڑے چشتی صاحب گوڈیاں نوں او بٹھڑا جڑے گوڈیاں نوں پیڑ ہوندی بھائی او روک لوے نماز نہ پڑھ دے ویکھے او میں آ کے اس تو اگے حالی کوئی سٹے جا کے ذرا اندا جتھے بول دے سبحان اللہ مال جانی ستا برو دی خیر مڑ میرا ایک گل استاد نواز صاحب بڑی اچھی گل ہے ہائی لیول دے بندے ہی سن سکتے ہیں لیکن میں کیونکہ دعاواں لوان واسطے بیٹھا تے اہل علم نے انشاءاللہ دعاواں دیونیاں انہوں نے سنائیندا پیا ماں کان نے بشر ای یکلم اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا فیوحی باذنہ ما یشاء اللہ پاک فرماندا ہے اللہ دی یہ شان نہیں جو بشراں نال کلام کرے یہ کرے سان تترائے طریقے اللہ پاک فرماندا ہے یا خفیہ آواز دے سان یا پردے پچھوں ہو سان یا مڑ فرمایا وچ واسطہ پا کے کسی قاصد نو بھیج کے دے سان خدا دی قسم ہے معراج والی رات انہاں تریہیاں طریقاں چوں کوئی طریقہ ہے نہ تا خفیہ آواز دیتی سان نہ پردے پچھوں ہویا پردے پچھوں بولیندا ہے پڑھو قرآن پڑھو سبحان اللہ ولی اللہ پاک دی حرم پاک انہاں نوں کوئی سردی لگدی کلیم اللہ پاک فرما تو سب باہر میں پہاڑ تے چڑھ کے ویکھنا میں کتنا کوئی آگ شاگ ہوگا آمین عجیب آگے بیر دا درخت ہر پاسا چمکتا پیا دھواں ہے کوئی نہ نور آواز آئی یا موسیٰ انی ان اللہ رب العالمین میرا تو دل نہیں کریں دا بھائی تک قرآن اے نواز سے پڑھی ہوئے تقریر مائیں جائی چلو مائیں پڑھتا تھا کریم فرماندا یا موسیٰ انی ان اللہ رب العالمین اے موسیٰ میں رب العالمین لیکن میں تو تواڈے تے قربان جاواں ہوں میں پیا کہ یہ چیز تو صاحب تو سجوا دیو بھائی ولی تو زبان تے خدا بولے میں کہا نہیں میں تے نہیں آتا یہ کون آتا میں کہ بخاری پاک دی حدیث آ گیا سبحان اللہ لسان الذی یقتق بہ ایک روایت فرمایا زبان بندے دی بولن والا میں جڑی عقل نہیں منے دی مخ کیوں جڑی زبان ایک ہوے بولن والے دو میں کدی بندہ بولے کدی خدا بولے کدی عقل باندھ دے مخ دی اڑا باندھ دے یعنی او کی میں کہ خدا نہ کرے کسے نے جیم چمبڑ وچ دورہ پائے جاوے آ دن گیند بلیندہ پہ جے ٹھیک ہو جاوے تا دن آپ بلیندہ پہ کملو جے بندے دی زبان تے جن بول سکتا ہے مالک بھی بہت گئی میری ماں بہنا ایٹیاں ڈھیل میل یقین ہوں دیا نہیں نا جن چمبر میں جے بھائی دیا اسے ساڑی فلانی شاہ کھڑی گئی ہے کہ تے چلو ماما بہنا نہیں تو اس تنو اللہ سلامت رکھے اس جوانے دے ہی تک گان گرد کے بھائی ایک مہین پہ آکے چستے پانچ سات سال ہو گئے لگے ودیا سے کوشت نو بھائی شادی ہو بھائی بڑی کوشت دے بابا جو شادی نہیں ہوئی تے ہون بھائی یہ مہینہ خان دیر سمجھ مکہ کی میں انہیں توتے دا سے گھر او بھائی چھری بزار دے بھی توتے آ لے
پاس یار کر لفافے پڑتا آیا اخیر کوئی ستر آ گئی بھائی تیری شادی نیڑے آ گئی خوشی ایڈی دلی عقیدت والا اتنا بنیا کر الحمدللہ اہل سنت دا مسلک یہ ہے کہ ولی کامل دے دعا منگن وچ کمی ہے مالک دے کرم وچ کمی ہے سینے دا زور لیکن گل میں پوری کراں بڑی اوکھی گل ترے طریقے ہیں بشرا نال رب دے کلام دے یا خفیہ آواز یا پردے پچھو یا قاصد خدا دی قسم معراج علی راتی نہ خفیہ آواز دتی سو نہ پردے پچھو ہویا ہے جبریل نو آخیا سو تو کھلوتا سدرت بلا حجاب اپنا دیدار ہی کرایا سو اور بلا واسطہ سورت بقرہ دیاں آخری آیات محبوب دی جھولی وچ پا کے دسیا سو کہ میرا محبوب وہی لمن وچ جبریل دا محتاج اور پھر آؤ اس گل دا جواب دیو اللہ تہاڈی ساڈی بچے گھر والے سب دی صحت والے برکت عطا کرے فقیر سب دیا پریشانیاں دور کرے کوئی ملا دسے توجہ ہے یار بشر نال کلام دے ترا طریقے ہیں میرا جاری راتی چوتھا طریقہ بشر کو ہٹ کے کیتا سو نور آئی تکھائی تک نعرہ تکبیر نعرہ اللہ راضی ہوں گے چس جی میں بن گئی ہے رات مکتی ہے چس نہیں مکنی لیکن الحمدللہ جو آواز میں ہزاراں دے مجمع وچ کرے نا وہ کیا کرے نا ایک تے ایک چھنے بھائی زکات کئی مندی نہیں سبحان اللہ توجہ ہے سبحان اللہ ساڑھے سات تولے سونا یا ساڑھے بونجا تولے چاندی یہ اتنی مالیت دی جائیداد جڑی حاجت اصلیہ تو زائد ہوئے جس کو یہ چیز موجود ہوئے وہ زکات لائے نہیں سکتا دے وے لیکن گڈی ہوئے بھاوے 20 لاکھ اسی طریقے نال فریج ہوئے ایئر کنڈیشن ہوئے کوٹھی ہوئے صوفہ سیٹ جتنا قیمتی سامان ہوئے یہ حاجت اصلیہ دے وچ ہے ادھے اُتے زکات ہو پیو نو تے ماں نو زکات نہیں دے سکدے سکے بھرا نو سکیاں بہناں نو انہاں دی اولاد توجہ ہے سبحان اللہ پیو دادا پردادا ماں نانا نانی اولاد در اولاد زکات نہیں دے سکدے انہاں دے علاوہ زکات دے سکدے اسلامی اذان مولویاں دا رولا آئی کہ حضرت بلال پاک نے معاذ اللہ بانگ نال صلات نہیں پڑھی سنی بریلویاں آ کڈیا الحمدللہ چشتی نے کتاب لکھی ہے اسلامی اذان ادھے وچ میں 16 سال پہلے کتاب لکھی آئی ادھے وچ میں اس ویلے 1 لاکھ روپے دا چیلنج کیتا آئی ہن میں 5 لاکھ روپے دینا کوئی مولوی اس کتاب دا جواب اور میں ثابت کیتا الحمدللہ میں حدیث نال ثابت کیتا ہے کہ اذان نال صلات نبی پاک دے مؤذن عاشق رسول سونے بلال پاک کی پڑھ 3 روپے دا ہدیہ جے میں توفیق ہوے قاری جاوید احمد سلطانی تے چند قیمتی دیاں کتاباں لئی ودا ہے عالمہ دی بڑی سخت ضرورت ہے اور اہل علم واسطے تحفہ ہے الحمدللہ میں مطمئن جی میں سونا مجمع میں بھی سچے موتی اصلاحی بھی اور اعمال دے بھی اور بیداج دے بھی تواڈی بارگاہ پیش کیتے اللہ انہاں کریمہ نو سلامت رکھے جی ماشاءاللہ ایک منٹ بعد سوچا جائے بچے قرآن شریف حفظ کیتا نا وہ دی دستار نہیں ہے وہ دستار دا منظر ویخ لو کہ کیڈا رب سونا کمپیوٹر دیتا جے دے وچ قرآن محفوظ ہو او بچہ ماشاءاللہ بچہ کیتا صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ جی یہ چشتی صاحب کا اپنا ہی فیض ہے یہ چشتی صاحب کے شاگردوں کے شاگرد ہیں یہ حافظ محمد مجاہد صاحب